ما رحت تروح. قلت لك that's the film is censored. ما فهموا والو في الفيلم. ستيفن سبيلبرغ شاف الفيلم قال: يا ربي يا سيدي بومدين، c'est quoi ça؟ ما فهم والو، قال: سبحان الله يا لطيف. I am Che Guevara 100%. of cinema. شكون لعب الادوار الرئيسيه؟ ريم تاكوش ترعبت معاك؟ no، عيط لي توم هانكس، حب يلعب rôle تاع الحمار. قلت له: وجهك وجهك plus قط plus روبرت دونيرو حمار bien ولا جمل؟ روبرت دونيرو جمل، بصح توم هانكس not، ليوناردو دي كابريو not حمار. درت casting dans 40 countries، بس صبت حمار romantique، حمار جبته من بنغلاديش، حمار very very interesting حمار. قداش من festival تو شاركت فيهم بالفيلم تاعك؟ lot of lot of lot of Molotov، yeah. International Festival of Dra Mizan and the Couscous Festival of Barbès وين ديت الكسكسي d'or، وثاني Festival of قلب اللوز in الحراش. داير l'idée تاع الفيلم تاع عطور دزاير انا اللي درتها، mais حبيت نسميها عطور واد السمار، ومن بعد بدلت رايي وسرق لي l'idée mister رشيد بالحاج. merci beaucoup، ان شاء الله شكرا تشوفوا لك الفيلم. ستيفن عاشور. ماشي، yeah. كمال عبدات، يعطيه الصحة كمال عبدات في دور ستيفن، عرفتوا توا ستيفن عاشور. طيب يلا زينب et ta chronique، تفضل زينب. ويا حمزه، بما ان